آغا، مرارین اصلی مسئله‌سی بودور. باخ، بونونلا حل اولا بیلر کی، قومدا نئجه بیر دنه قیمت‌گذاری وار، طرف بیر دنه بافنده‌دیر، گتیریر، فرشی چیخاردیر، گلیر، گئدیر کارشناسی‌یه. فرضا گتیریرلر قوللا بیر دنه، مثال بیر دنه بیر یئردیر، گتیریر، کارشناسی ائله‌ییر. دئییر، سنین فرشین بو گون نمنه گئدر، فرض بیر دنه دوسه کی، بو گون چیخاردیبسان 6 متردیر. آ، بو فرش گئدر بو گون 700 تومنه. مثال دئییرم، ها، 700 تومنه. اوندا گلیب قیمت‌گذاری اولونسا بوردا، فرض، طرفی کی بافنده‌دیر، آ، گتیریب قیمت‌گذاری اولونسا، فرشینه قیمت قویاسیز، دؤرد دنه کارشناس، اوچ دنه کارشناس، دئیه‌سیز، یا، سنین فرشین قیمتی بودور. بوردا اگر بیر دنه کارشناس اولونا، بیر دنه، مثلا، او قیلیقدا بیر شئی یارانسا مرادا، آ، فیکیر ائله‌ییرم، بافنده ده راضی اولا بیلر. همین بافنده ده گرک دئدیگیم کیمی، دوغا، زحمتین اوستونده تامین اوتوردا بیلر یئرینده. پس من محصولومون اوستونده دوروم، آدین تانیتدییم، اوندان سونرا هر ایش ایش بو قیلیقدا کی گئدیر قاباغا، سن ده توخونمایاسان، من ده توخونمایاجاغام دا. بو فرش اؤلوب دای. دانیشماغا چوخ حوصله‌م اولمور. ایندی 3 آیدیر بو آیلا. نئچه ایلدیر فرش توخورسان؟ 57 ایل، 58 ایل. بو بارماقلار نه بیلیم زحمتین ائله اولور؟ یعنی، فرش توخویوب دا. فرشدن ده، فرشدن. راضیسان فرش توخوموسون، بیر شئیلر الیوه سالا بیلمیسن بافنده‌لیگینده؟ ائله بوغازیمی گؤرسه بؤیوک سؤزدور. بیر ده بوغازیمی تاپاما، یئیم او بؤیوک سؤزدور. بو دا مشکلاتلاریمیزدان کی، همیشه وار دا. همیشه واریمیز. بیر گون نه بیلیم آپاریرلار دؤکتوره، دردسر وئریم اوشاقلارا، مشقت وئریر. آمما فرشدن ده ال چکمیرسن. فرشدن ده آخی دا درآمدیمیز یوخ. درآمد ده بیر یئردن یوخ. حاجی، فرشدن بیمه اولوبسان بو یازان؟ یوخ. هه؟ یوخ. سنه نییه بیمه ائله‌مه‌ییبلر بو یازان؟ بوردان هر سری بیز بیمه‌یه گئتدیک، هر سری بیمه‌یه گئتدیک، دئدی، زمینه‌سی دولوبدور. آ، بو گون بو، او اولا بیلردی کی، سن بعد از 60 ایلدن سونرا دئییردین، آ، من ده، آ، بازنشست اولدوم بو شغلودان. مثلا، آ، بیر 5 گونده، مثلا، راحت اوتوراجاغام، هر چندی کی، فرض او حقوق سنه کفایت ائله‌مه‌یه‌جکدی. ولی، به هر حال دئیردین، آ، بو گون جامعه بونو دئییر کی، آ، من بو گون 5 تومن آز یا چوخ آلایام، سس‌سیز خانواده‌مله کئچینه‌جه‌یم بوردا. آیا سحر ایندی ائله‌یه بیله‌سن، فرش توخویا بیله‌سن؟ توخویام. آیا، آی، بیر ایشه گئده بیله‌سن ایندی؟ یوخ، سؤزون قورتولموشا. بو من توضیحلر، کامل‌لردن قورتولسون دا. هایا گئتسین، بافنده‌نین گلایه‌سی وار. حقیقی گلایه ها، منه کی مفته گلایه، سؤزو یالاندان اضافه هم دئیه، سؤزه رهبیه یوخ. میللت ایران، بو بافنده‌نین اوستونده فیکیرلشین، بیر سری نظرلرینیزی قویون کی، بیز بیر راه چاره تاپاق، بیر آز دوشک قاباغا. ایندی او زحمتیمیز هدر اولماسین دا. خالق بیر ایل، ایکی ایل دبیرلیک ائله‌ییر، دئییر، بیر دنه کؤوه‌یه صاحیب اولمور. آ، اولا 58 ایلدیر فرش توخویور. حاجی، آ، بو شخص مرادا آزی یوزلر نفر، آ، فرشچی‌دیرلر و کارشناس. کارشناس ارشد. نه‌اینکی فرض طرف کی، وا، درس اوخویوب اولوب دؤکتور، اوخویوب اولوب مهندس، فرض، آ، کارشناسی فلان، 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 گئدیب یوخاری‌یا سلسله مراتب. بوردا دا ایندی جنابون دا اؤزون کارشناسسان. من شخص، آ، بو رشته‌ده کارشناسام. حاجی فرض، آ، بو شغلودا قوجالیب بو جور، بو کارشناسدیر. اوندا گلینه بیر دنه هیئت امنایی اولونا. مثال، آ، فرض طرفی کی، اوردا گؤردو، بلی، آ، بوردا ایسته‌ییرلر یول اشتباه گئدرلر، طرف عوض ائلر. دئیه، «آغا، سن ائله‌ینمه‌دین، سن مردم ایش گؤرمه‌دین.» باخ، بیز او آدامی ایسته‌ییریک کی، مردم اولا بوردا. نه‌اینکی فرض فلان تاجر اولا، نه‌اینکی فلان پوللو اولا بوردا. تاجرین هاواسینی ساخلار. آبی یا، فلان آل‌وئرچی اولا، شاید او آدامی بیر ده بیز کارشناس قویاق کی، شاید آ، بیر دنه بافنده‌دیر، اؤنونده بیر دنه زرچه‌سی وار توخویور. اؤزونه گؤره اؤزو یئکه کارشناسدیر. باخ یا، اؤز الیمیزده‌دیر دا، اونو بیز ائله‌یه بیلیریک دا. آمما بو آغا دئین کیمی کارشناسی اولا، به حسابا چوخ اصولی، سازمان الی ایله، سیستم الی ایله، گلرلر بئله کارشناسی ائله‌یه‌لر، قیمتی قویالار. بیر دنه فرش کی، تخته فرش کی آتیلی یئره، اونون قیمتی قویولسا کارشناس الی ایله، دا او بیریسی تاجر گلیب سودچولوق ائله‌یه بیلمز کی، اوجوز آلسین. دا بو قیمت چیخیب اوسته. قیمت قویولونوب دا، قوتولدو. دا گله دئیه سیندیریم آلیم فلان، بو ایشلر اولماز. بهتردیر، آمما دوز، اصوللو و سیستمه باغلی اولان گرک بیر شخص آخی ایندی بیز بو ایشی پیاده ائله‌سک بوردا، فرض طرفی کی، آل‌وئرچی‌دیر، مثلا، آمریکادان گلیر، آوروپادان گلیر، عربستاندان گلیر، عربی کشورلردن گلیر، اورادان بورادان گلیر، گله‌جک مستقیما بیزیم شهریمیزه. بو نتیجه‌سی اولاجاق. ائله اول گلیرلر. بو اؤز دیلیمیز ثواب اولاجاق بو ایشلرده. باخ، بیا، دا تهرانا گئتمه‌یه‌جک، قوما گئتمه‌یه‌جک، کاشانا گئتمه‌یه‌جک. بیزیم ده شهریمیز اولویتده اولاجاق. گله‌جک بیزیم شهریمیزده طرف بافنده گتیریب 5 تومنده یوخاری ساتاجاق بئله‌سینه. باخ یا، او دا آل‌وئرچی آپار، اوچ برابر، دؤرد برابر ساتاجاق بو فرشی. بونون کؤکه‌سینده اوخوماز کی، فرض بیر دنه دوسه‌ده، فرض 6 متر فرشده، فرض ها، او کی تاجردیر، فرض آمریکادان گلیب، او کی عربی کشورلردن گلیب. فرض ها، مثلا، 500 باهالدیر بونا. سؤودو گؤتوره‌جک، شاید دئیه‌جک، یا 500-ون عوضینه دئیه‌جک، یا من 1 تومن اضافه وئردیم بئله اولا. باخ یا، و بیز بیر دنه هیئت امنا ائله‌یک بو ایشیمیزی. نه‌اینکی فلان تاجری دئدیم ده کی، فلان تاجری، فلان پولونو، فلان کس کی، بیناندی بونو گتیرک، بو دا قیمت‌گذاری قویاق. شاید ائله او شخصی قویاق کی، ائله او شخصی قویاق کی، شاید هزینه قویالار، قویالار بو دا قیمت‌گذاری‌یه. باخ یا، قیمت‌گذاری هزینه قویالار کی، تا منصفانه دَییشه، تا طرفین حقی بو دا پایمال اولونمویا. تا به قولی، ائله اولا کی، طرف رضایتله بو قاپیدان چیخا ائشیگه، رضایتله بو قاپیدان بیر دنه بافنده چیخسا ائشیگه، هر شغلو دا رضایتله چیخسا، حتما او ایشده گئدیب یاخشی فیکیرلر ائله‌یه‌جه‌ییک، یاخشی ایشلر گؤره‌جه‌ییک، یاخشی طراحی‌لر اولوناجاق، نه بو مهر قویموشوق، نئینه‌میشیک، نئینه‌میشیک، بونلار به‌معنی سویا. منیم رضایتیم واردی کی، منیم ویدئوم پخش اولسون.